tudd Baye Cissé tey ñoo ngi fii tey ci résidence Hélène ñu ngir defar kaame yi ki nga xamante ne mooy Ousmane Diallo génn àdduna tey la nekk ci jour bi ñu fi ñëw nag ci ndigalu Mouhamed Lamine Thiam ca Paris ak xaritam wala réew bi li nga xamante ne mooy Mathiagne Ndiaye ak seen xarit également di président Norvège noonu yebal incha allah ñaan kaamil ñaan yàlla yërmande wàccee ko ci Ousmane Diallo yi nga xamante ne moo ji ñu ñaan yàlla yal na ko yàlla yàlla xaare ko aljanna ñu ngi nii di waajal incha allah motali mérite incha allah أجورهم ويزيدهم من فضله أما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا وأما الذين آمنوا بالله واعتصموا به فسيدخلهم في رحمة منه وفضل ويهديهم إليه صراطا مستقيما يستفتونك قل الله يفتيكم في الكلالة إن امرؤ هلك ليس له ولد وله أخت فلها نصف ما ترك وهو يرثها إن لم يكن لها ولد وإن كانت اثنتين فلهما الثلثان مما ترك وإن كانوا إخوة رجالا ونساء فللذكر مثل حظ الأنثيين يبين الله لكم أن تضلوا الله بكل شيء عليم فلا حرج يا ولدنا ما أوفوا بالعقود أحل لكم بهم متقم إلا وتعاونوا على البر والتقوى يوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا أما أن اضطر في مخمصة غير متجانف بالنسبة الله يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله وكلوا مما أمسكنا عليه إذا هم فيه مبلسون هو الذي أنشأ لكم السماء والأرض والسحاب والأرض والمعدن إذا منا كنا ترابا إذا منا سيقولون لله قل رب السماوات السبع ورب العرش العظيم